فنی آکھے۔ فنی ویڈیو۔ اچھا، اچھا، اچھا۔ یار، ہݨ تہانوں ٹائم لڳا یا ہݨ۔ السلام علیکم ویور، میں سلیم، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل SI Saleem 3۔ امید کردا تساں سارے بھرا ٹھیک ٹھاک ہو، فٹ ہو، میں وی الحمدللہ ٹھیک ٹھاک ہاں۔ اڄ تے ݙاڈھا چوئی شوئی کوئی۔ ہاں، ساݙی صحبت ہے۔ صحبت ہے؟ ہاں۔ کدی؟ اے صحبت کیتی تاں۔ واہ، نال میرا ہی تھا وی۔ ہاں، توں ہی لڳا میں۔ اچھا۔ ہاں۔ تو سݨ تاں گھدا وی اڄ نا ساݙی صحبت ہے، کوئی بندہ آندا پیا تے اس بعد صحبت بݨانے پئے تے میں آکھیا وی میرا حصہ ہوسی۔ میں آکھیا ہاں توں ہی لڳا کے اڄ نا VIP چنڳا ماحول بݨا کے تے صحبت کھاسوں۔ اے تھانوں میں ہک ٻئی نا گڈ نیوز ݙساواں چا کہ پچھلی ویڈیو تھانوں میں ݙسانا پیا ہم، اساں فنی ویڈیو ساݙی چاوݨ والی۔ او فنی ویڈیو ساݙی اپلوڈ تھی ڳئی ہے، MS جماعت 7 اس چینل دا ناں ہے۔ تے انشاءاللہ جیڑھی کل ساݙی ویڈیو چڑھسی نا فنی ویڈیو، او آسی ماں دے تے چینل تے، اس دا ناں ہے SI Saleem 3۔ اس چینل ساݙی فنی ویڈیو کل آسی، تے ساݙی جیڑھی اپلوڈ تھی ڳئی ویڈیو نا، او ڳئی ہے MS جماعت۔ سر بس تیاری شیاری کیتی کھلے ہیں، تھوڑی دیر بعد نا شوٹنگ کرݨ اساں ویڈیو دی، جیڑھی فنی ویڈیو بݨانے ہیں نا اڄ۔ تے کل 4:30 بجے نا ویڈیو اپلوڈ تھی ویسی۔ SI Saleem 3 چینل دا ناں ہے۔ سبسکرائب وی کرا تے لائک کرا، شیئر کرا۔ میں تاں چاہم کہ چینل نوں آکھا ہے سبسکرائب کرو چا۔ تساں میری ساری ویڈیو ݙٹھی ہوسن، لیکن چینل سبسکرائب آکھݨ دا میں کوئی نہیں آکھا، کیونکہ ویور نا پریشان تھیندن بھئی سبسکرائب آکھݨ کیوں آہدا ہے۔ اڄ پہلی دفعہ آہدا پیاں، لیکن تساں چینل سبسکرائب لازمی کرݨا ہے۔ ویور جیڑھی اساں فنی ویڈیو بݨاوݨی نا، او فنی ویڈیو اے ہے کہ موٹر سائیکل نا اساں چوری کریسوں تے اس دے مطابق نا اس the acting کرݨی ہے، موٹر سائیکل چوری کریسوں۔ کوئی بندہ کھلا ہے، آہدا پیا موٹر سائیکل کھچائی کھلا ہے تے اتھے لݙی کھلا آٹا۔ تے آٹا پیا تے ڈھا، او میں سݙا کہ میں نا امداد کرا تے میں اس نال امداد ݙیوینا۔ اے ویور بندہ کھلا ہے، موٹر سائیکل کھلا ہے تے بندہ اے ویندا پیا۔ ہݨ میں آہدا پیا منا کہ اساں نا فنی ویڈیو بݨاوݨی، او بݨاوݨی ہے موٹر سائیکل دی۔ موٹر سائیکل اے ݙیکھو، ہک میں کڈھینا تے ہݨ ویندے آں، فنی ویڈیو the time تھی ڳیا ہے۔ تقریباً نماز شماز پڑھ ڳئی دیگر والی، تے ہݨ ویندے آں فنی ویڈیو۔ یار اساں نا شوٹنگ والے جاہ تے پہنچ آئے ہیں تے اے سارے چھوہر ویندے پئن کرکٹ تے، تے اساں کرکٹ نہ کھیݙوں کیونکہ اساں ویڈیو دی شوٹنگ کرݨی، فنی ویڈیو دی۔ اے پہلوان کھلا ہے تے اے اکرام۔ اے وقت ہے کہ میرے اکرام شنی کہ فنی آکھے۔ فنی ویڈیو۔ اچھا، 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 میں آکھیا توں آہدا وی شنی ویڈیو، میں فنی ویڈیو ساݙی کم کدے کیتی؟ فیس بک تے چاڑھے۔ کم از کم خدا میں توں فون ماں یار کوئی نال آندا کر تے۔ او اڄ بعد وہی نال۔ ہاں، انج فنی ویڈیو تاں بݨدی، اساں اے ݙے اے۔ اے، اے۔ پر شوٹنگ the time تھی ڳیا ساݙا تے اساں ہݨ شوٹنگ کریندے ہاں تے تہانوں ݙسیسوں ساݙا کتنا ٹائم لڳا شوٹنگ ویڈیو بݨاوݨ تے۔ فنی ویڈیو یعنی شوٹنگ کریسوں تے اس تہانوں ݙسیساں بعد وچ شوٹنگ تھی ویسی نا، کتنا ٹائم لڳا ساݙی شوٹنگ کرݨ تے۔ ویور شوٹنگ کرݨے دے نا سارا جیڑھا نا اے پروگرام وڑ ڳیا شوٹنگ دا، سارے ݙیکھ ایݙو بھیݙاں، سارا جیڑھا شوٹنگ والا سارا وڑ ڳیا، ݙیکھ ایݙو تے ایݙو چیک کرو، ساریاں بھیݙاں آ ڳیاں۔ ایݙی فنی ویڈیو شوٹنگ کریسوں کل انشاءاللہ۔ یار ہݨ تہانوں ٹائم لڳا یا ہݨ تاں بھیݙاں دی ساݙی شوٹنگ۔ شام the time ہے، بھیݙاں تھوڑی تھی ودی۔ پروگرام مار ݙتا نے ویور دا۔ جمال بھائی نا ٻہوں غصے تھی، کیونکہ اساں گھنٹے دا ولاگ بݨائی ٻیٹھے، شوٹنگ ویڈیو بݨائی ٻیٹھے، لیکن وت وی ساری۔ ویور فنی ویڈیو دی شوٹنگ کر ڳھدی سی تے ہݨ اس ولاگ دا کریسوں اینڈ تے ملدے ہیں اڳلے ولاگ وچ۔